ये दाखली अहमद मोहम्मद हुसैन है बस ये خو گندین ماجی خو دنیا امینو من احمد سفر همی عالم من یوسم احمد سفر احمد حسین بس جنسیه احمد سفر بس یوسم احمد سفر از پاسیا میوانات کن و تلفزیون هایدی اون سر مواتن سر چوبن مواتن خیر و سلامت پاسیا کارمندین متکن یه تلفزیونی و سپاسیا ربازا ملا مصطفی کم که افتیانه بوی ملتی دانای و مخیر جدیدی و سپاسیا مسعود بارزانی کن یا اون گلب خیراتن سر چاپ از سال 51 که یش دای بود و سال 50 یعنی 66 از 3 زوجی و از بیمه پیشمرگه و اومده شغل خود پیشمرگه تیکیو و دیال سلطان سوری مروفه که باش بود یه شورشگر بود عمری ما بود حتی 14 سال تیلون اخلاص بینه هم دیال خود اگر وقتی که ملا مصطفی سر حل دایو عالم بی هم گلک ملتا که بندست بون و گلک تعدال متاتا کرن و حتی شرطک خود با گندی او گند همی ترسادانه نفست و جمعش برای خدای دفاعاتا کرن تفنگی را کنو دفاع ملت خوب کنو امج ملتنو امج خودان ازماننو امج خودان بشرنو مجی شورش خدا گل شورشه ما تفنگ را کنو ام به ظلمی سر خود را کنو ما پی خوش با ام زحمت ببینن ام بین شهید کرن ام خسارت ببین ام شول نکن ام برسی بین ام شورش بکن و اوش ما به هرچی ام تیگواندن مثلا را سلطان سیاری بو قایده که ما بو مازن سیاری بو همه گازی ما که اونو تقصیر نکن دو دفاع خوب کن هرچی دلچوی ام رو ما دفاع خوب کرو بردام حتی اول کجی ام به یه شهید بی یه مویجی سر شوله خو سر بردام یا خو اگر در از سال 2 با مرا مصطفی تفنگ دانه ما خودش رازی بود واجبا ایکی 64 بود واجبا 2 66 بود همی 64 بود من نویسین حساب کردم و هم پی رو بونو بونه پیشمرگه و وقتی دیم چون پینچای رومانه منطقه گلالای پشتینگی هم نقل کردن محمد فاخر محمد آقایجی که را قاید داد یلمه و سلطان سیوریجی و هم پی و برن حرکت روژا 66 حکمت حرکت سال 66 حکومت منطقه گرمیان گرفت منطقه گرمیان گرفت عبدالله پتریشی عمرهیز بود و ام برنه منطقه دا منطقه هم سالا که و 2 هیرو مونویدی حتی منطقه جرا کودی پاکش کرده و حکمت صاحب و ما فاخری عمر بطلیون و که پیشمرگاه اکری پیشمرگاه همی زفرانده و همی هانه و شوله خوکرو هم سالا که 2 ایوامان هم شنی اجازه مدر که تمام اجازه وقتی هماتی نه اجازه سالا که من اجازه سالا پاشته هم واجبین مدر کتم بو سری زوسکی هندرینی 3 سالاجی امیره 3 سال امیره بونو مشغول خوب ریده برو پشتینگی ام نقل بون سالا 69 2 ماهی 69 ام نقل بون بو هزا شیخان حسا عمر هیز ما بو اما نویره ما واجب خود گرتنو جواتی دی تقدم ام وقتا که بعدری ما گرد بو ام تیدا بون تقدم ہوتا ما مشکوندن حتی چونه بینه بنیسر دی پشتینگی جرا کودی ام شر سری شیخودی تقدم ہوتا ما جلا شین ندانو جلا کلوانو جلا کودی هر هم چونه مشکوندن حتی چونه ایسندی حتی مولا 10 جاروان عرضا تقدم عزیزیان می تاوتین یده ای تاوتینو مشغول خویتریو منی مهنگی اما ایمان هبو مسئولی نجی ایمان هبو وقتی تو گود با ایکی تو ده پشتوان مروا 5 سال ما پشت خواسته پشت خواسته حتی او مرو نه صحت بانه و نه ناجر بانه دیدو چو بانه پشتاته برند
وقتی پیشمرگی ما انگلیسی مسئول و وقتی هم چای به موی خانه قنومن دلیار چواتل پشت خانی خوب مخلصی شد کی و ساویری من مخلصی شد کرد و نجا عجیمتی نه فرق نبود که از گرمیان بم آن نابراری بم آن ناب مزید منطقه دو کی بم من شغل خود درست کردم شغل من درست بود و حتی 14 سال شورش اخلاص بین 14 سال شورش اخلاص او معامله سماعت کردن هم فاش کردن هم دیسا مال مصطفی قراره که الله دا گوت شعب من کس شری نکدید بردر کفت بلا بید بو ایرانی بردر نکفت بلا تسلیم کرد هکا اف قراره جی مال مصطفی حتی مالا ام دا گلک زحمت دشمن دا گلک زحمت گین تمه و دشمنی حست کرد ام 4 تفنگا پاوشن دا ما فنا کرد بس ام تدانا جبون ما او کرد حتی وقتی که دبابو ام من دستن حکمت یا سلمان سایتر گندا شک بدید رابطه و مفرزان داخلیتا نما ایک بیشتری که اوه کرده دید بر ادام که گلت ترسک و مازن بود گود بابا محمود ایزدی درکتی دو بابا محمود ایزدی پیشمرگه یه جاراشین بون بر ویلی و عالم همچ که گلکا برای خدای وی ترسه وی لزه مشغول خوب ریوه برو حتی پیشمرگی هند بونه پیشمرگی و هندک بونه پیشمرگی قچاق بونو از حقیقتی و ملت ما مخلص بو و مسئولیت مد مخلص بون و قرار مد بنیجه خوبون مشغول خطا حتی گلانی وقتی سرحلدانی و وقتی شهید محمودی و گلک و مسئولیت مد درکتون و مفرزه حتی قباط کرن مفرزه و مسئول و المنطقه و شغل خود کرد و مسئول منطقه ایک مال رمضان بود ایک صدیق زایتایی بود ایک خالد بانی بود ایک خالد شلی بود ایک امین گورتی بود ایک عبدالعزیز پینداری بود ایک همی شغل خود دست خود تیگریتان و شغل خود دیال حکمت برکت داده کی حتی وقتی که حکمت هنگ تانگا بود دشمن خوش منطقه صاحب کرد ربيعيت خو عيد خو عم صعبتين وبربي نفر بونو ومعجي جينا خو پیدا کرو عم پیشمرگاتی خو جيت کرو حتى ایلون گلانج خلاص بي سفرازي في ملتي هچی تریب سفرازي کرد وقت سالا 66 بینه پیشمرگه امید نقل کرین امید چونه خانه کنی مندلو وی شره باخرانه و بیلوله گنداد بیشنه دیبرا بموی امید داخل بین مسئول ما فاخر نگر سوری بو سلطان سیاری بو یه دور براجی حمید صوفی گلمه باشید به خودش راضی بید حمید دی احمدی گلمه بو و ابو بی امین صوفی حجی گلمه بو اینس شیطو گلمه بو علی کحی سلیم گلمه بو او گلک دی اکثری گله ما بیلولاستان امی چونه سرتک جی امر و همی تیدا بون ما شرح خوی که سرتک جی آستان دی امی چونه میدانه ما میدان جی آستان دی امر و همی تیدا بون و امی چونه زمناکو جی ما آستان دی امی داخل بین و یکی دوته عارض ویدید یه شهید بیدیل ما برای این بخیری گم بود جهنگی برکتی بود یکی دوته امین جی وقتی هم چونه گراشلا او جلویره شهید بی او جلوندی ما بود امینه صلح عبی و پشتی اینگی وقتی هم منطقه ما باخش کری و رینشتیم هم سا گوید فقیه بون نبو فاخری تلفن کرد گوته ادی چم گراس الاشتینم پیشمرگم این هار بود هم چون فاخر خوی گل مواتی سلطانیاتی ما گراشلا استاندی گومر کداناتی دا مزان کرد شویره دا مگلق لاقتان هم سالا که دو ایوان من هم اجازه همه تاتی نه اجازه مال اجازه شرع اسمی یه بعدری همه تدابین اوجی دیسا هم خو اجازه و چون مسئول ما تعمیر رحمتی بود برای خود تعمیر شهید بود این تعمیر شهید بود
تعمیر رحمتی بو اسلامه خلیلی بو حاجی یوسف و انسه شتوی بو مصطفی ابراهیمی بو او گلک که دیجی گلمه بو نوغت همیا بیرام نوغت و پا گلک نت 20 و 30 و 49 صده هانه هکا همی گلک زحمت کش گلمه بون با قدری ماستاندی و امی زفرین هاتی نوه روژا چند روش بینه چون گوته تقدم هات اسپینداری امی چونی اسپینداری جی اما عبدالعزیز گلمه بو اسپینداریا سموی رحمتی بو سموی عبدالقادری و علی سلی بو عزو بو ام گلک بون مسئولین من منطقه جی میزویز دی بو و گلک مروی نیازگل بون صدیق زایتایی بو و اویدی بو خالد بانی بو و گلک دیشی همه چونه و گوته هلون تقدمات بو آشق همه چونه و رجویجی دیسا مالا رمضان یاتی گشته همه و یه سرکتی نگوره یه بیا شهر تیلو گوی بو و عیسا گرگوی بو و حاجی سعید حاجی سلیمان بو اسپینداری و اسلامه خلیلی بو گلک بون اوجی سرکوره جی موانه کریه ایمه چکوندین و امید زفرین نبا امید زفرین پشتین یه جا گلک شرعی دیجی بیرا مروینی حتی ما بسی سر اسپینداره جاره که بکن ام بیزار چون ببین اینجا پشتین یه اوی توی ساله نه اختم اجازه ایلونه پشتین یه واجبید ما یه کتنی سر زوسکون درین ها ویرجی بلی ما وقتی شرعی فارس کرا مارکیوان زحمت که مازن دید بو و حکمتش کن بو وقتی هم چونه بدلان چون مزوزه گلتی هشتا کلخیتوان تجی بدی با کفران ویرجی تو جا حکمت هات که ما هیچ کندین مسئول ما دیسا حمید بو و ربیعه بون دانا بون و حمید دی بو و ام گلک بون از بون حسن حاج سلیم بو حسین حاج میسوی بو امینی میسوفی حاجی بو احمد رحمتی و احمد عبلای ام گلک بشار خویتری ام 3 سالا جی یتمونویری حتی مالا گلک جا شر چه بین من جعت آینای همی عناشن بیجم همی بیامنینن پشتی سالا 3 امین نقل بین امین نقل بین هاتی نوه اوجی جلکو دی شر با عدری امید کلبین ام گلک بون جلکو دی شر سفنی امید چوینی ام مسئول سلطان بو و یه منطقه جنگی حسومی خان قایده ما بو حسین مباشر گل ما بو و گلک دیجی دیگو بیین میرینو نماینه با سفنی به خودینا سب پشتانده که دک در باز بون واسه شرب قوادو یه زفرین جلکو دی امید چونی ما استان دیه و امنیت بشک دار بین حتی گشته انفاله وقتی گشته انفاله سر شیخودی مدرسه برینداره که دان شیخودی جی حکمت خود انفاله را بیان نکرد و حکمت آتی من میش کندین گرینت فوجی دان پاش ها بو انفال چه بو تراوستای نه ترسن گوی میل چرشیرکه که کردینیو ما معلمه ها گوت والا محمود ازدی درکن هیچ من ندید روزه که از و متمحی و همه دیگه جا ساخت و بیکوی ام چون مساکر آخر سیده را و مرانی مشهوره مساکر گویش کن ام چون بن برای که علامه دید اف حسینی محمد طاهی و تبادلش که سلام علیه علیکم رو حسین ترکی یه گشت محمد ازدی هاشی و طلاب میوان اولهات محمود و ویدی ما زاد خداوان و امهان نبود پشتینگی معلم من نیاسی و اما منطقه و جاجاتات و شوه و روژه و تیکری او بود پشتینگی جرکادی شرویره کتابیسه بیسته بودن و مفرزیل و گلی افریقی کتی خود سلامتی دانو در کت والا ایواری بود اینی سی گوته احمد مولد ما او که بون بار بو شنی پازمه هاته اینی سی گوته احمد گوته او
گوتی کاره و سلوریتو هاتی اماتون سلوریتو یه هاتی مالابان گو خود محمود برینداره اول دیره بنجری یه گوتی درمونه کی تشته کی ولان داویدی ها بو اما پیتشون درمانی نه همچون من محمودی نمار از اینو چونو ما درمان کرو چه بو و شرش کفته هم دیسا زعیم علی بو ایران هات بون خالد شلی بو خالد بانی بو امیگا ورکی بو از بو هم بونه مسئولیت از خوب من مسئولی هربا هرب گلبا هم چونه مفاجاش کفتستان و تدخل تدا که و گلسی لحمه اینا و هم زفری نبه اما نه مرانه که ما حتی تید ویرانه چون مرانه اما تبه زیوه جدیل هایک شما جا شوری و حتی گهندی گلانه جارا کدی شر ویراجی شر سر کولاسنه هنگی امی توتینی دیسا اوی دیبو اوی سندی جام مسئول لجنه اوی اندام لجنه بو هنگی لجنه سیدارا امی توتین یه داخل شمال مسئول لجنه ما بو دیال شمالی از بوم سیوریا صادق بو محمد رشید بو و سعید خورشیدی پیشمرده بو او بو و گلک سوری نمیتاتین بیز تدخلات شرش دوکری و اندر طرمبلت حکمت سوتینو ایک دو که تاتین شهید کرنو امی زفر نیوه پشتینگی گلانه اوه گلون چو گلانه امید بینه پیشمرده و نووک دو حتی مال جاهرا گل جاهرا امید تاتینه سر اسپیندوری در وقتی حاجی حمیده و شهید بین هم گل وقتی تقدمه کدی و مازن ها انچونت بری که دا یک شویا شهید بود من شهیدک دو تقدم ها ایلونه وقتی کره اویدی شهید بیدی سا مثلا ایلون بود اکو زیباری هاتی نیا کشتن هم دیال بازگر بود مسئولید ما جاو هاتن اما جبهه بردا ما گو تقدم نوید او هاتن زیباری جای مدید هندکش ما از گلوان نبون ولی هندکش ما هم چونه گوره چونه بری گوره چون همه ترویست راجع خودچه که یک جه سلوی برای طوی بود یک کوچه یک جه عبلاش کفتندی بود یک جه مصطفى حسوی بود یک جه علی که حلی بود یک جه بود بیجم اسم برای سلطانی بود و گلکسیوی مجیدیال بون و سپینداری بون و این او بود 10-15 زیباری آن نکشتن و شکستن اویجی جارا گلک جارا میتونی سر اسپیندوری ما شرع خواهید کردیم و حتی خلاصی حکمت نگشتی جارا که گشت اسپیندوری نگشتی از شوری چه جارا حکمت نگشتی از شوری حتی انفاقی و ده شرع بعد اشتایی لون بود از جارا که بریندار بیم ساچما توپی پشتینگی از جرا کدیش الهام کلبم تاقی 3-4 از بریندار بیم پشتینگی سری کنی کجی تلقه که 9 میلیمتری نو برینداری باید که از بار پشتینگی جارا که تیل که دین سرام تاقی از یه بریندار بیم دو شهید جمدان گلک برینداری تشید خودی نخوشی همه هندی جانا ما نوتو ای که یعنی شستو ای که حتی نوتی ام نخوشی دو ایرانی بن بیره بچه عرده بن و هندی بیره معیشت ما نوخورنا ما نون ما دست دشمنی دو گلک اب نخوشی بود
و مجی واردات و حال جی نبون ام در رابن خوب بدزن چپ قرد چپ دین چنه رخی گنده کی حتی دو شوید و چند فرده که وریدن همه حتی هم تاتن گلش تاتون نکشتن افه بود دو این نمال بس تشتا که باش خودی کرم جل نکر بود خودی تعالی جاوید ملت ما افید موینه به حرکه عیال ما فکر تا چونه با جیلونه تا برسی با دو شلوی قطینی وقتی میوان اکتا تا در خونیه تا نون اکتا با خودی تعالی دلی وی عیالی وی مالی وان جنکا فکر نه قدر که خوی قدر که دست میوانی خوبه خاصتا پیشمرگه ام پیشمرگه خودت آلا واسه بدری وی شعبش ری کرن کسی ندگوتی پامنین آن هیا دو بشتی برای دو وقتی لیت بونه میوان جنکه نه خودی وکیده چد بن حب در را دو چند قرک دینن لیکن دو نبه پیشمرگه خود پی خوش اف کلمه خودی کلمه کرد اگه یا خوشی خودی من خوشی ندیده پشتی نو تو ای که و لیگ زفرین و پرلمان اوناتی دونان و ام خود بینن ارزانی و تخوشی دا و خودت آلا و ملتی سر بخید هکه مبر اینگی خوشی ندید شنا خوشی زد و مزگینی وقتی که جابا نخوشی بو مهاتی دو تشت نخوش همی عمر من چجورش بینو کن ید کتی نسادلی ما ای که انفال ام شرکتی بون و ما دور خوب جه اینا بو وان دولتا وجدانی گل نکر ول نکرن یا دویجی وقتی جوابا نخوشیا مالا مصطفی بو مهاتی مرنه چوکی دریوا ما ام بجوی بون و ام دنیا دا بون ام بالرزالت بون مالا مصطفی جه ام هیلا زارو كرة من كرة ماستر سعيدة أو في قبل ضابط الحرس حدودة ودو كرة توجي بيش مجان أو يمصنع يدي ديدا محمد أو جي بيش مجان يلدم ديدا سفر أو جي بيش مجان يجدويا محمد تنيل دم أو جي وكرة كدي ما هو نادر شهيد بو بيش مجان أو شهيد بو او بخير بچه فاخرجي او جي كوري منا او جي جدويا او جي شولي پیش من گوت یا کدر علاقه و یه مصار و آزاد جي پیش مرگه زابده و گوه امسیدیا او جي پیش مرگه كوري مني بچی که منو که 6 كوري تاين ای کل در منی دی همین جدانه بس گلت ریز گرتن خواه ایک نوشت از شولی عطاس پیدی تلفون منه کد باب از بچمانه از نساخم چک جرتک بوم چه بازه باشه آن ایک دید تشتکی ده ایک دید اوی ده ایک ها چه بود تبینه ایک دید ماسیاق ایک دید بود فلا اول حاصل گلت باشه کچاجی من 5 کچه تاین 4 یه چونه ساورس قد خو ایک و هایو مای او مایو بچکتره مثلا انفال نخوشی دنیای ما انفال دیتی نخوشی مازن و امبانت گوره را و دنیا همی خربوز سر گوره و حکمت عالم پزدی ها کیمیای و تایرها پاش او همی آفیق دا همی هم نخو از گل آویلا خو و گل امین حجی آقیب او جب بابه سگبانی او جب آویلا و عبدالله یوی شهید بی و الحاصل هم 15-16 رئیس آویلا گشت نهید ما کس نبرد را خوری هندی عالمه گود یا ما بخود تحصیلی و خرب پتر جنکه ند مجد بون که ام تسلیمی حکمت نبید ام نواجی گه اما بس شورش کرد بود که ام راستا کسی داد متهم نبود بس ما شورا اما ایک ما دیکون دو بشتم احمد جیبه با ام نوچنا حکمته هلو قسطا عطو شرازای قسطا ترکاب که ایرانی بکه چل متد بلال مبید ام بری فی ترکاوه چون گل عردم کنه کمینه و حتی برازه که من سب پشتا استری بدست سنگه دیگه خومه رو او حتی سجاره که می هویتی می زفراندیه و نخوشی نکارنده و برساتی و رزالت و پیخواسی همه خود زاند حتی هم گشت نه ترکاجی هم گرتن دامه تسلیمی ایرو خیلی ام چونه آروشه حتی اندی
ما ایکی پرده گوت آفیا قطع کری ترکا شور بن وقتی هم داخلی محور آروشه بون عسکر ها دور آمد گرد من خود تسلیمی ترکا کرد و من تسلیمی رو کرد من ایک خاطر پیش مده مگوته زبر گازی که نیاز بود جا آروشی گلک دوستن بون گوته و مگوته هر بجا حجی نویف ام برنه ایراقی والا چو رسپیت گوندی همی پیک وقتون و حجی نویف هات آخی جیوی کرد جندی آوانید کرد نیزی که مبن او هاتا دفن مگوته زبری گل خوبی نترکیه که باز آمد زبری جینا زابط گل اکتا خفتن گوته هلوم بود نیراقی زبری گوته والا مانده بنه ایراقی حاجی نویف گوته دو با بیجم گویی گوته امرو و سبخته وی تاتی این بخت ترکی وی تاتی نه سوا خومن خونی مبر عبد از گنده من حساب کن گنده که عراق انفال کن از بیان مروا سبخته و نغلی هنده چون زابده مازن هات خاطر چوب جاشن که ما عیالی ماشین ما بدر که ایزراب کرد و گفت امنا چنو کرد گریو گفت زابدی خودی نکه از ده اختیاری رها خوفی گندی کم از بخت خو گلوان مرواخ راید سبخت مواتین و سبخت تا تو عمری ویره وجدان تا قبیل که تو ونا بیجاره کدی تسلیم استندامین کی تو نو وان ربیع جیشه راوی قیامته و حتی گاش نویره اینو زابط چو برقیقه اینا عمر درکه گوته ند راستی من ترکابن پو نیو وقتی هم بری رولا حجی نوش دم گنده خو کرد گو هر کسک دواره خو وان ونه کرد حجتا گیای حجتا شکری حجتا تشتکی بو آروشی اوان مروا سیار کن ببن او آروشی هاتن بیچاره مهمه هم برای خدای من پیشه شکید من خریستی ها کن هندی عسکری گوته چین آبتو و نو گوته بو خیر اول حاصل هم برن هکه حجی نوی و آروشی هسپیت آروشاوی روزی من مثلا نبانه دامه جره کدی تصمیمی صدا میکن ام ندونه بخرتی اوید هو ساتی نان اما چون خود زام چلت کرد بجا ام ممنونی همی برادرانه گل زحمت بر و هکاسی ها انفال درستی بیجه حتی سپیده خلاصنا بود که چم سری ما هاتیه ام چند شرار کنه کمینا ام چند آوا کدینه داد و خندقه و چند مرون نمیدین و رزالت و برس و ادهمی همه مختصر از خورده کردم پر بنا بودن و من هلگردی بمبه و تفنگ از خورده کردم پر بنا بودن و من هلگردی بمبه و تفنگ از دهرم شهر از دهرم جنگ گر نزیوریم دایت مگری گر نزیوریم آنیت مگری لبر حیاچی نبودنگی من دنیا همودی من من حاجی یوسف بروجی 65 66 تا هفته چند خودی بیش بعد همو شلمت گیرن ما با فرادا ما باز خوداند گیر ما نوند بحت ما میوان رواند گیرن ما کلو شلکت گیر همی شلمت گیر خودی ما امچونه صده ها مچلیتینا ما حیال خوداند گیر هم شلمت گیر اما کی ظلام بود یه هات حیال من 11 میوان ما ها 11 میوانا من بیگ بنا مزگبتی
ها هون ده ما بون إنه لك قوس ما بون من عيال قدات قطع سويري تي من أوج ضغطان من أوج كمش ضغطان أويري هندي دي بو ميوانا بنن أم عادين بستر حقيقة قرآن بو ميوانا بنن بو ميوانا بنن مزگات بس خونی ما بو جو چه هاد باید هر نمال احمدیون میوانا بینن نبین که بینن میوان بو نبین که يعني بده شبا عيالي مني عادين نفسي بميوانا نجيانا چی حالی چی خیلی شوقا وقبو بفرق بو تا او پیش مرگه مستعمر بو دلی ما پیش مرگه توت داوی هنوان بین کاد نبن ملیت خوی شوقا وی هندک تحسین کنن نفا وی دلی ما آگر بر بوی پیش مرگه خدای ما خداند که مجید قطاند مجید قطاند و مجید وکردی کید من مال بود مجید ریگه بعد برن و اکی مجید حال خود دی حال خود ریگه بعد برن سر و برد کرن و ساقبه را آماند کرن میبانه خود ریگه بعد برن و هم زیرک بود اکی ظلم بود آره والله نه خدا هم ظلم زیرک درو بیش متعدی هم چونه گوره بیشتینگی هم چونه سرانی حکومت هات همه هنوان یک ضابط کرد بودی راستن امانه پشت گوره امانه عدل راست سفر و سیدره مانه ویری که ضابط کرد بود و نکر بینمه بودی راست اکن بلکم تسلیم بند صدام عفو کردن هکو صدامی عفو دای سبیده هندک چون هندک ما دید هندک جنک جدا برن میرک جدا برن هکو برین اینا هندک قاما مشهره برای گاری هاته هندک جی سرانی هاتن گشتنی جدید کرد بزود تاویت دیمارد گودی هر خو خلاص کن آود گره بزود کت آگری تاویتن تبنگ دی تاویتن گو هر خو خلاص کن دیو کجا دیم حساب ما تاویتن اینا مش گوتی احمد دوجی هاتن پشتویر راهاتن بلاد گوتی جنگ جدا برن ظلام جدا برن مش گو احمد حال و مات دویت ویگویت ید بری وارد هاتین آن نکه وزا گوی خودمی گو ظلام جدا برن جنگ جدا برن خودی هم چکن خودی دی وابن کشن هم حالا نم دچنگی گوره راشتم ندیدین هم دچن خوبش اینم بلا مپیک و کشن بلا مپیک و کشن هم بلا سریک من بلا هایی که جدا کنه کشن ما جدا کشن اینا سلطانی و یکی دیجی گویی هم درم چه خود تسلیم کن احمدی دیجی گویی الله سعی خود تسلیم نکم حجی چت بلا بچت هاوی احمدی و یکی دیجی بود ولی هندک چون خود تسلیم که گوام سیر خوب باد استرا خوب باد امات نمیشارا گاری همی هاتن دی مر هاتن خر هاتن ضابطی دیجی گویی بلا راستن بلکه عفو کرد صدا والله ام هاتن ام خر هاتن کنه مشارا گاری ام شبک و روش اقابرسی تینی کنه مشارا سیان و ارگنا ام کنه ویری والله صدامی ادیگر عفو مده عفو دا خر قلبین چون ام نچون ام دمال مان چند مال نبود چند مال نبود 3-4 مال نبود ام نچون ام کنه ویری را امانه ورکی اما نگه ورکی طیاره حرمت گرد حرمت کتا کنین ام روشوی روزی خلی بشیرن اما یا خل جیادت یا خل برادت یا خل دارادت یا مروبات کرد ام شوی یضربن 4 ساعت خود طالگی بنت برارا آخوزاید پیش و دید که یطابین استب علموری ولا میری نقلبون هاتنا شیفشکی خدای حتی ام هاتینه امان سرسین که شبی امان سرسین که ام کنه نفت ادیا جتا ام برگرین آخرش حجه کرد بون دعوه من نکن ام کرد بانه دا وقت کن کنه هنده خندگات ادیا دا میوک باریتون شق بون دستتون شکستن
به امهری هیری گشنا متینی ام گشنا متینی کن نبام چنه تیرا والا چیکه که من مرویری چیکه که من ور خن ساکت قما تفنگت عادی کولاز اما تیرا خودی هدی دیبو دویری راکر شبه ما بور که ام گشنا دی شارادی چیکه که دی هم اودی بوده او عینی که در باز بود بچه که دیمر آخری حتی هم گهشینه تکی گهشینه آروشه این آروشیشی ولو بجا ترکی چی بسره ما این آرام بی یا ترکی بسره ما اینه کفتی سری کفتی اینه ام برسی تینی او 4 روزه 5 روزه مزان نخوری رابی وانچ بچه که شیرخور خدا از هستری داد ما خوره گوشته ویره هاته ویره یه سرم ویره هاته ویره یا بسر ما چی سر کافرانه مهن نخوشی دیدن حتی گشتین ایرانه والا هم چونه اودی کم خرک نزیله که دا و ام قلباند نزیوه زیوه ما آخری هم گشتین ویری سیوری مهاتنه به و بنویری 3-4 روز امانه و زیوه من خیبت آن خیبت براز آین مهاتنی برای درام خراب ایرانی بودی هنده هنده بوم هنده نانی نان دنبی بوم وطنی نان ام دروشا دانان هنده بخیبت که حتی مرچک شهده دا نابی خود اینا واشی بری ام بر نویری بریم بودی ام بر نوردی گوی خی کنت حبسه ده ام میری بوند سالا که 2 سالا ما نویری شنینم هنده بونه کفیلید ما عبید شلی بونه کفیلید ما مینو نزدیوه اینا رضایه شنی ام شما شهده دانا به خود اینا رزالات ما بری حتی ماتی نویره برای عبابو ما ایانی ما در دریا ما عبابو ما چه خوشی نبر برای اما بیش ما تده او دم خرا نخوشتر بو هم چونه ترکی و مالا بابی من چوی و کره من چوی خر ما نخوشی گلک نخوش بو نخوش ما گلک نخوش بو خودی که بیش من تحیل ما 3 روز آزاد نخواه خواه قصه هم بو برساده ما خرع نکره نرخوشی ما گو بلا نگی بس ساخر مونتا چه بو گنج ویگاوه؟ خودی مونه ام نسعطالتیم بس گنج ویگاوه تبیا وقتی که عمر مدید با دا خوبداری لیکر با بله ام بیجنیم گوه ماند ابا ویگاوه بو ما آتی بو گنج آتی بو کس از چو زمان نواتی خوشی خوشی آزادی آزادی حوالینی حکمت خود تو جنا ترسی تو قیمت لی بگیره قیمت حوال خود بگیره هنگوی مانتی خود اتفاق و آزادی درجه آزادی ابر همه بومهاتی چو جرا بر ندن به اتفاقی نکنه گوی خونه نه کسی خراب کار گوی و سر باشه الداهره بد المال بد چایخانه بد پیشمرگاتی بد هر کس قیمت های کدو بگیرن و حشارتی بدنه حکمت خو سر باشه بدنه شولی خو اوی شولی اینگو ایمانت دست ندن هر کسی که گنجه که نگداری بکرد و گوی خودت ازمان خو فقطه که درکت باشی نازفر تفری اینگو ایمانت باشی و حقیقت جه اوه گوی مماتی بو کسی نواتی آزادی ها وگاوه آزادی ها وگاوه ارزانی ها وگاوه ابرانی ها وگاوه افزمان حتی خزمانی ها وگاوه تو ده وگاوه یک دید چما خوازد هر کسی که برای منوی دید بجنه برای اگر کچکا کرکایی که تو بید اما درسته برای اوسانه بو زی اوان تشتا پار زنف تشتا تنگ گشتینه داد سفراز بنو و داد سر بلند بنو هر ملت اکو نتوایی که بفید رزگار بیش بندستیه چیا گرنگه بکد بینران یک رزی هاریکاری تفاق بون دسر کوی بینران دوید امجی وکی امام احمدی بچیکات یا خدا کر پرور بین و تو ولاد پارز بین حتی شورش گیره کدی یا شورش گیره کدی بخاطر هوا و خود الگل مهمی دایکا منوته تب کردستانه دایکا منوته
کردستانه